تمام لائق احترام سامعین دی حاضری، عاشقان مصطفیٰ دا اجر رسالت، موالیان ولی حق دی نماز عشق، عزاداران کریم کربلا دا سجدہ ذکر، بہت لائق احترام میرے بھائیاں دا مصلاۂ ماتم، ساڈا تہاڈا ایک ایک لمحہ، ایک ایک قدم، ایک ایک لفظ، ایک ایک سانس، ایک ایک آنسو یقیناً یقیناً قبول بھی ہے اور منظور بھی ہے، کیونکہ آسمان اور زمین دے درمیان پہلی اور آخری عبادت مجلس نواب کربلا ہے، جڑی عبادت قبول پہلے ہوندی ہے اہتمام بعد ہے، قرآن خانی یقیناً ثواب، صدقہ خیرات یقیناً ثواب، نیک اعمال کرنا، مرحومین نو ایصال کرنا یقیناً یقیناً ثواب، مگر اللہ بادشاہ دی پاک عدالت چ رحم دی سب تو آخری اپیل دا نام ہے مجلس حسین، کائنات چ کوئی نمازی پنجگانہ نماز ادا کرن تو بعد نہیں کہہ سکدا مدینے والے سید میرے مہمان، ختم قرآن دلان تو بعد کوئی مسلمان نہیں کہہ سکدا مدینے والے سید میرے مہمان، سحری دے ٹائم یا افطاری دے ٹائم کوئی روزہ دار نہیں کہہ سکدا مدینے والے سید میرے مہمان، بندہ امیر ہوئے یا غریب ہوئے جہاں دا دل چاہندا ہے کائنات دے وارث میرے مہمان ہون میں میزبان ہوواں، او دا اکو ذریعہ ہے، اس ذریعے دا نام ہے مجلس حسین، ذکر بسم اللہ، ذکر پاک دا صدقہ اللہ تانو آباد رکھے، مالک تانو وسدہ رکھے، علی والے دیاں پریشانیاں مصیبتاں مالک دور فرماوے، بیمار مومنین مومنات نو مولا تندرستی عطا فرماوے، جنہاں کول گھر نہیں عمران حویلی دا صدقہ مالک خوبصورت گھر عطا فرمائے، جنہاں کول اولاد نہیں مالک عزادار اولاد عطا فرمائے، مومن دی بیٹی نو مولا تندرستی عطا فرمائے، اپنے سوہنے پتران دی نالین دا صدقہ کربلا دا بادشاہ تانو اولاد دیاں خوشیاں نصیب فرمائے، اس پورے کاروان نو، اس پورے گلشن نو، اس پوری انجمن نو مولا خزاں تو محفوظ فرمائے، نبیان دا پاک سلطان سرکار ابو طالب علیہ الصلوۃ والسلام دے دسترخوان تو تانوں سب نو اتنا وسیع رزق عطا فرماوین جویں جناب دا دل لے اس طریقے نال مشن حسین تے خرچہ کر سکے، جتنے علماء کرام، ذاکرین الزام،
شهداء ملت جعفریہ، مومنین مومنات، اس فانی جہان تو پردہ کر گیا میرا اللہ، سب دیا قبر روشن فرما. مالک الملک وطن عزیز ساڑے ملک پاکستان دی حفاظت فرما. بسم اللہ بابا، بسم اللہ جی. بو جیندہ جیندہ دل ہے کربلا دے وارث دا ظہور ہووے، صلوات بلند پڑھو. اجازت ہے جناب. بسم اللہ بسم اللہ. سارے سرداراں دی اجازت بھائی جان. شہریار دور جا کے بہ گئے، ایتھے آؤ میری جان. مولا زندگیاں دے، تندرستیاں دے. میری پہلی اور آخری گزارش کہ میں جتنی دیر تک، اجازت ہے میری جان، سجدہ ذکر پیش کراں گا، میرے مالکان دی تعریف نہیں ہوئے گی، حبیب رضا دے شعور دا تعارف ہوئے گا. اور ویسے بھی وہ ہستیاں شعور دے اندر نہیں آ سکدیاں جڑیاں شعور تو پہلے موجود ہون. کراچی عظیم دھرتی، میرے ملک دا عظیم مجمع، میرے بادشاہ دی عزت والی ریت، او ہستیاں لفظ دے اندر نہیں آ سکدیاں جڑیاں ہستیاں حرف تو پہلے موجود ہوں. سلامت رہو. سبحان اللہ سبحان اللہ. باوضو ہو کے بارگاہ مصطفیٰ چ حاضر ہو کے نالین مصطفیٰ تے پیشانی رکھ کے حبیب رضا اتنی عرضی ضرور پیش کرے گا کہ میرے مولا جس جگہ فکر کی پرواز کے پر جلتے ہیں اس سے آگے تیرے کمبر کے قدم ملتے ہیں. ان ہتھاں نوں سلام ہے میرا. قرآن سارے پڑھو. حیدری جوانیاں مانو، اس سے آگے تیرے کمبر کے تسی زندہ باد جی قدم ملتے. بے شک بہت جلدی میں قصیدہ پڑھن لگا. قصیدہ دا موضوع چوتھے مصرے چ. میرا سردار اجازت ہے نا. میری جبین کو اپنی جبین کہتے ہیں، میری جبین کو اپنی جبین کہتے ہیں، میرے وجود کو سرور بھی دین کہتے ہیں. میری جبین کو اپنی جبین کہتے ہیں،
میرے وجود کو سرور بھی دین کہتے ہیں ہمارے ہوتے ہوئے جو علی کو دے دے عباس اسے حسین بھی ام البنین کہتے ہیں اے حد قبر تک محتاج نہ ہوئے شاباش بسم اللہ بسم اللہ اسے حسین بھی ام البنین کہتے ہیں میرے الفاظ سجدہ کرنا چاہتے ہیں دہلیز مادر کمر بنی ہاشم میں قصیدہ اپنے سرداراں نوں اس آقا زادی دے اسم مبارک تے سنانا چاہنا جس بی بی دے قدمہ تھلے سخی عباس دی جنت ہے تھوڑی دعا بابا تھوڑی مائک دی آواز کھولو نجات ہے عقیدے تے عملاں تے نہیں شیطان کو اعمال ہے سن عقیدہ نہیں سی جی بابا مہربانی سرکار نجات عقیدے تے عقیدہ شروع ہوندا ماں دی چولی تو چولی چنگی عقیدہ چنگا اللہ دے حکم دے بغیر نہ بولن والے مصطفیٰ فرمائے یا علی میں محمد کہہ رہے ہیں چنگیاں ماماں دے پتر تیرے نوکر ہو سن شاباش جیو واہ چنگیاں ماواں دے پتر تیرے نوکر ہو سن انسان دی پہلی درسگاہ آغوش مادر ماں دی جھولی ماں نماز پڑھے گی بچے پڑھن گے ماں روزہ رکھے گی بچے رکھن گے ماں مجلس سے چائے گی بچے آن گے ماں قرآن پڑھے گی بچے قرآن پڑھن گے ماں ازادار ہوئے گی اولاد ازادار ہوئے گی ماں ٹی وی اگو نہیں اٹھے گی ایسا ہی ہے جی ماں موبائل دا چارجر سراندی رکھے گی بچے جیب وچ رکھن گے انسان دی پہلی درسگاہ آغوشے میری ذاکری ذرا مجال نہیں میں اوقات ہی نہیں ماتمیاں دی جتی میں سر دا تاج سمجھنا پر ذرا میں روٹین تو تھوڑا ہٹ کے انسان دی پہلی درسگاہ ماں دی آغوش فنی اعتبار نال لفظ میں پہلا چاچا جی بھیجنے لگا حضور والا قبر اپنی عقیدہ اپنا جس بی بی دے کردار دے سمر دا نام عباس ہووے ان ام البنین نہ دے شاباش جیو جڑا ہاتھ سوالی ہے اونچا کرو حیدری زندہ باد زندہ باد مہربانی
ਤੁਹਾਡੀਆਂ ਮਿਹਰਬਾਨੀਆਂ ਜਨਾਬ ਕਰਾਚੀ ਨੂੰ ਆਬਾਦ ਕਰਕੇ ਬੈਠੇ ਹੋ ਜਿਸ ਬੀਬੀ ਦੇ ਕਿਰਦਾਰ ਦੇ ਸਮਰ ਦਾ ਨਾਮ ਸਖੀ ਅਬਾਸ ਹੋ ਕਸੀਦਾ ਸ਼ੁਰੂ ਪਿਆ ਕਰਦਾ ਇਮਰਾਨ ਹਵੇਲੀ ਥੋੜੀ ਬੇਸ ਕਮ ਕਰੋ ਨਾਰਮਲ ਜੀ ਈਕੋ ਦੇ ਦਿਓ ਮਾਈਕ ਦੀ ਆਵਾਜ਼ ਖੋਲੋ ਇਮਰਾਨ ਹਵੇਲੀ ਕਸਰੇ ਤਤਹੀਰ ਹੁਜਰਾਏ ਅਮੀਰ ਅਲ ਮੋਮਿਨੀਨ ਚਾਚਾ ਜੀ ਅਲੀ ਬਾਦਸ਼ਾਹ ਦਾ ਹੁਜਰਾ ਆਖਾਂ ਜਾਂ ਦਫਤਰੇ ਤੋਹੀਦ ਆਖਾਂ ਸਵਾਰ ਹੋਵੋ ਮੇਰੇ ਨਾਲ ਕਸ਼ਤੀ ਤੇ ਮਿਹਰਬਾਨੀ ਸਾਈ ਜੀਓ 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 ਮਾਤਮੀ ਜ਼ਿੰਦਾਬਾਦ ਤੁਸਾਂ ਜੀਓ ਹੱਥ ਉੱਚੇ ਹੈਦਰੀ ਭਾਈ ਕਿਆ ਮਾਹੌਲ ਹੈ ਅਲੀ ਬਾਦਸ਼ਾਹ ਦਾ ਹੁਜਰਾ ਆਖਾਂ ਯਾ ਦਫਤਰੇ ਤੋਹੀਦ ਆਖਾਂ ਇੱਕ ਸਮੁੰਦਰ ਆ ਰਿਹਾ ਸਮੁੰਦਰ ਇੱਕ ਲਫ਼ਜ਼ ਦੇ ਅੰਦਰ ਔਰ ਮੈਂ ਜ਼ਰਾ ਉਸ ਬੰਦੇ ਨੂੰ ਸਲਾਮ ਪੇਸ਼ ਕਰਾਂ ਭਾਈ ਜਾਨ ਜਿਹੜਾ ਇਸ ਲਫ਼ਜ਼ ਨਾਲ ਇਨਸਾਫ ਕਰੇਗਾ ਇਮਰਾਨ ਹਵੇਲੀ ਕਸਰੇ ਤਤਹੀਰ ਹੁਜਰਾਏ ਅਮੀਰ ਅਲ ਮੋਮਿਨੀਨ ਸਾਹਮਣੇ ਮੁਸੱਲਾ ਮੁਸੱਲੇ ਤੇ ਇੰਤਖਾਬ ਹਿਜਾਬੁੱਲਾ ਗੌਰ ਹੈ ਇੰਤਖਾਬ ਹਿਜਾਬੁੱਲਾ ਮੁਸੱਲੇ ਤੇ ਬੈਠ ਕੇ ਮੇਰੀ ਆਕਾ ਜ਼ਾਦੀ ਨੇ ਜ਼ੁਬਾਨ ਇਸਮਤ ਓ ਤਹਾਰਤ ਨਾਲ ਜੋ ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਤਿਲਾਵਤ ਕਰਨਾ ਚਾਹਨਾ ਇਨਸਾਨ ਦੀ ਪਹਿਲੀ ਦਰਸਗਾਹ ਆਗੋਸ਼ੇ ਮਾਦਰ ਆਗੋਸ਼ੇ ਤਵੱਜੋ ਹੈ ਹਜ਼ੂਰ ਇੰਤਜ਼ਾਰ ਮੈਂ ਤੁਹਾਡਾ ਕਾਫੀ ਕੀਤਾ ਹੈ ਜਿਹੜਾ ਕਸ਼ਤੀ ਤੇ ਚੜ੍ਹ ਗਿਆ ਪਹਿਲੇ ਮਿਸਰੇ ਤੇ ਉਹ ਚੜ ਗਿਆ ਤੇ ਜਿਹੜਾ ਰਹਿ ਗਿਆ ਮੈਂ ਹੁਣ ਫਲਾਈਟ ਤੇ ਮਿਸ ਨਹੀਂ ਨਾ ਕਰਨੀ ਉਹਦੇ ਪਿੱਛੇ ਇਨਸਾਨ ਦੀ ਪਹਿਲੀ ਦਰਸਗਾਹ ਆਗੋਸ਼ੇ ਮਾਦਰ ਕਮਰੇ ਬਨੀ ਹਾਸ਼ਮ ਦੀ ਪਾਕ ਅੰਮਾ ਮੁਸੱਲੇ ਤੇ ਬੈਠ ਕੇ ਫਰਮਾਇਆ ਮੇਰੀ ਆਗੋਸ਼ ਮੇ ਜੋ ਪਲਤੇ ਹੈ ਉਨਕਾ ਲਹਿਜਾ ਖੁਦਾ ਸੇ ਮਿਲਤਾ ਹੈ ਸਾਰੇ ਬੋਲੋ ਹੈਦਰੀ ਜ਼ਿੰਦਾਬਾਦ ਜ਼ਿੰਦਾਬਾਦ ਮੇਰੀ ਆਗੋਸ਼ ਮੇ ਜੋ ਪਲਤੇ ਹੈ ਉਨਕਾ ਲਹਿਜਾ ਖੁਦਾ ਸੇ ਮਿਲਤਾ ਹੈ ਮੇਰੀ ਆਗੋਸ਼ ਮੇ ਜੋ ਪਲਤੇ ਹੈ ਉਨਕਾ ਲਹਿਜਾ ਖੁਦਾ ਸੇ ਮਿਲਤਾ ਹੈ ਜੋ ਵੀ ਤਕਦੀਰ ਮੇ ਨਹੀਂ ਹੋਤਾ ਵੋ ਵੀ ਮੇਰੀ ਅਤਾ ਸੇ ਮਿਲਤਾ ਬਹੁਤ ਮਿਹਰਬਾਨੀ ਆ ਬਾਬਾ ਕਰੋ ਸਵਾਲ ਹਬੀਬ ਰਜ਼ਾ ਆਕਜ਼ਾਦੀ ਨੇ ਕੁਛ ਔਰ ਫਰਮਾਇਆ ਜਾਂ ਕੋਈ ਨਾ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਇਹ ਪਹਿਲਾ ਮਿਸਰਾ ਜਿਹੜਾ ਮੈਂ ਪੜ੍ਹਨ ਜਾ ਰਿਹਾ 75% ਕਮ ਅਜ਼ ਕਮ
ازاداراں دے دلان تے راج کر رہا ہے اس ٹائم. کرو سوال علما والے بادشاہ دی پاک اما بھائی جان کچھ اور فرمایا یا کوئی نہ مصلی تے بیٹھ کے میری آقا زادی فرمایا جس کو سجدہ وفا بھی کرتی ہے. زندہ باد زندہ باد. جڑا حد سوال یہ بلند کرو حیدری. جس کو سجدہ وفا بھی جس کو سجدہ وفا بھی میرے نال پڑھو تسی. جس کو سجدہ وفا بھی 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 مجھ کو ماں کہہ کے وہ بلاتا ہے. شاباش. جس کو سجدہ وفا بھی کرتی ہے مجھ کو ماں کہہ کے وہ بلاتا ہے. جس کو سجدہ وفا بھی کرتی ہے مجھ کو ماں کہہ کے وہ بلاتا ہے. لوگ جھکتے ہیں جس کے پرچم کو لوگ جھکتے ہیں جس کے پرچم کو میرے آگے وہ سر جھکاتا. جیتے رہے. سیدہ قبول کرو سیدہ قبول کرو. یا عباس یا عباس یا عباس یا عباس حیدری. ماشاءاللہ سیدہ راضی ہو سیدہ راضی ہو مالک قبول فرما. کیا بات مولا غازی عباس تانوں آباد رکھے مولا تانوں آباد و شاد رکھے. جس کو سجدہ وفا بھی کرتی ہے مجھ کو ماں کہہ کے وہ بلاتا ہے. جس کو سجدہ وفا بھی کرتی ہے مجھ کو ماں کہہ کے وہ بلاتا ہے. لوگ جھکتے ہیں جس کے پرچم کو میرے آگے وہ سر جھکاتا ہے. میرے آگے وہ سر جھکاتا ہے. میرا بیٹا علی کے بیٹوں کو ایسے شرم و حیا سے ملتا. سر اٹھاؤ سر اٹھاؤ. میرا بیٹا علی کے بیٹوں کو ایسے شرم و حیا سے ملتا ہے. جس طرح گھر میں مصطفیٰ آ کر اپنے مشکل کشا سے ملتا. حیدری. جیتے رہو جوانیاں مانو. سگی حسین کے چکے میں پھر کی مراد پائے
الہی آمین شکریہ حضور ام البنین نام نہیں بیٹوں کی ماں ام البنین بیٹوں کی ماں ام البنین بیٹوں کی ماں حبیب رضا دے ترے پتراں نالوں پنج لفظ مانگے جڑے میں کراچی چ پڑھنا ام البنین بولو بیٹوں کی ماں ام البنین بیٹوں کی ماں مصلے تے بیٹھ کے علمہ والے سخی دی اما فرمایا میرے بیٹے میرا فضائل ہیں کیا کہنے کیا کہنے بھائی ساؤنڈ ٹھیک کرو آواز تھوڑی زیادہ کر دو میرے بیٹے میرا فضائل ہیں قبلہ توجہ ہے میرا صحیح میرے بیٹے میرا فضائل ہیں کن کی مسند میرا بچھونا ہے میرے بیٹے میرا فضائل ہیں کن کی مسند میرا بچھونا ہے اے جناب چھاننا ان دے اتنے سارے شیعہ جڑے تھلے ڈگ پے ان واسطے اگلی گل ہے میرے بیٹے میرا فضائل ہیں کن کی مسند میرا بچھونا ہے میرے بیٹے میرا فضائل ہیں کن کی مسند میرا بچھونا ہے اس علی کی میں ہم سفر ٹھہری جس کا ہونا خدا کا ہونا میرا فضائل ہیں کن کی مسند میرا بچھونا ہے اس علی کی میں ہم سفر ٹھہری جس کا ہونا خدا کا ہونا ہے جس کا ہونا خدا کا ہونا ہے درس عرفان عرش والوں کو میرے گھر کی وفا سے ملتا ہے درس عرفان عرش والوں کو میرے گھر کی وفا سے ملتا ہے میری چادر میں بھی وہ سب کچھ ہے جو حدیث ہے کسا سے ملتا جی وہ مہربانی سید شکریہ مجال مجال
یا مہربانی اچھا جی درس عرفان عرش والوں کو میرے گھر کی وفا سے ملتا ہے میری چادر میں بھی وہ سب کچھ ہے جو حدیث قصہ سے ملتا چار پانچ سیکنڈ خاموشی جی تسی جڑ گئے ہو تے میں ایک مصرع پڑھا مسلے تے بیٹھ کے نگران تطہیر دی پاک اما مقصد معراج دی پاک اما کمرے بنی ہاشم دی پاک اما ناز امامت دی پاک اما اعتماد امامت دی پاک اما فخر سادات دی پاک اما میں ذرا اس نو سلام کراں جڑا لفظ دی قیمت دے وے پناہ گاہ حسین دی ماں آپ جی آپ جی ام البنین مادر سخی عباس علی ولی اللہ پڑھن والے ماتمی زنجیر زندے قدماں تے حبیب رضا دی پیشانی او شیعہ میرا قتل کرے گا جس مصرع ضائع کیتا مسلے تے بیٹھ کے میری آقا زادی فرمایا بیٹیاں دختر محمد کی روز میرا سلام کرتی ہے لوگ فارغ جناب گردن جھکا کے سلوات مہربانی دعا سکتا یہ تھوڑے تے کرم ہی وکھرا ہے تھوڑی آواز زیادہ کرو پیارے بھائی مولا آپ کو سلامت رکھے مائک دے بیٹیاں دختر محمد کی روز میرا سلام کرتی ہے جن کی آواز کا بھی پردہ ہے مجھ سے آ کر کلام کرتی مہربانی یہ تواڈے تے کرم ہے سین دا بسم اللہ کرا چاچا پاک سیدہ تو وسدا رکھے میں جس ٹائم دا حاضر ہویا بیٹیاں دختر محمد کی روز میرا سلام کرتی ہے جن کی آواز کا بھی پردہ ہے بھلاؤ بھلاؤ جس ٹائم دا میں حاضر ہویا ڈھیر سارے نوجوان میرے ویر انہاں کہ سن مصائب زیادہ سنائی تو ایک ایک دعا بھی اپنے ذہن وچ رکھنا ہووے
علم عباس دا جس گھر تے اوتھے آن فرشتے جھک دے نے سین راضی ہوئی پتران نال بھراواں نال خاندان نال علی دی دھی تینوں آباد رکھے میرا رحیم رحمان اللہ واسطے حسین بادشاہ دے آخری سادہ علی دی دھی دے روزے دی حفاظت فرما پاک سین فضا دے روزے دی حفاظت فرما میری سین سکینہ دے روزے دی حفاظت فرما میں اگلی دعا پہ منگدا قبر جان تو پہلے علی دی دھی تین ایک واری شام بلاوے الہی آمین الہی آمین الہی آمین مٹی تے بہ کے رومن والیا اگلی دعا پہ منگدا جدو تو شام جائے انشاءاللہ تیری ماں نال ہوئے جنے ہائے نہیں نکلی جدو تو شام جائے انشاءاللہ تیری دھی نال ہوئے جیندہ حد سینے تے نہیں آیا جوانی مانے جدو تو شام دے بازار چلنگے تیرے سجے موڑھے نال سکی بھین ہوئے اس ویلے تین آپے پتہ لگ ویسی کی میں گزری ہے بھین اٹھارہ بھی رہا کیا بات ہے توڑے مسائب سنن دی وکھری خیرات تو اڈتے علی دی دھی دی نوکرہ نوکرہ بابا شالا پتران دی زندگی ہوئے شالا دھیاں دے دکھ نہ ویکھو سنبھل دے آؤ میرا دل میں تن مصائب سناواں بسم اللہ کرم بابا جوانی مانے میں شام حاضر ہویا سین دی دہلیز تے میں سوال کیتا ہے میں کہ بی بی تیرے بیٹوں کے آزادار یہ کرتے ہیں سوال کیسے بازار سے گزری ہو علمدار کے بعد واہ واہ حوصلہ حوصلے نال نوکراں بڑے حوصلے نال جی کر نوکراں بابا نوکراں بڑے حوصلے نال شالہ دھیاں دے بخت سلامت رانے تیرے اکبر کے آزادار یہ کرتے ہیں سوال کیسے بازار سے گزری ہو علمدار کے بعد بزرگو میرے تو پوچھو حبیب رضا بی بی پاک کوئی جواب دیتا یا کوئی نہ میری ماں دی چادر نہ لو مہنگی سترے
18 بھراواں دی لجپال بہن آن تے محمد دی پاک اماں جواب دتا اس طرح کٹ کے گری فرش پہ اماں کی دعا نہیں کچھ بندیاں نو سمجھ نہیں آئی کچھ بندیاں نو سمجھ نہیں آئی میری گل دی حوصلے نال اب تلک سو نہیں نوکراں میں سوچدا پیاں کیویں اس دی تفصیل کراں مولا تندرستی دے وے حاجی ناصر عباس نوت کی سین تندرستی دے وے قبلہ میں جھامرے پہ پڑھدا حاجی صاحب میرے بعد آدن حبیب رضا تھوڑی تفصیل کر کھول کے سمجھا اس طرح کٹ کے گری فرش پہ اماں کی دعا میں کہ حاجی صاحب منحال جناب سجاد دا نوکر بادشاہ دے پیراں تے ہتھ لا کے تے مولا میں ایک گل پوچھنی ہے سجاد آدن پوچھ مولا کیا کربلا دے ہر شہید نو آپ دفنائی سجاد آدن ہاں میں اپنے ہتھاں نال دفنائے مولا کیا چاچے غازی نو بھی آپ دفنائی سجاد آدن ہاں میں اپنے ہتھاں نال دفنائے انج ہاتھ جوڑ گیا دا مولا میں سنیا تیرے چاچے عباس دا قد بڑا وڈا سجاد آدن ہاں میرے پیو دی نسل وچ میرے چاچے تو وڈا جوان کوئی نہ کیڑا بندہ جی دی ماشیا ہوئے ہاتھ نال اون ماتم نہ کرے پگلا آ کے سجاد دے پیراں تے رکھیا دا شالا باکر جیوی قد وڈا وت قبر چھوٹی کے ہوئے رات رو کے سجاد آدن روا میں نے جتنا لبا میں اتنا دفنایا سید آدا میرے چاچے دے جوڑ سلامت کوئی رنگ ہی کوئی ہو رہے رنگ ہی کوئی ہو رہے جی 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 حوصلے نال نوکرا نوکرا بابا نوکرا تہاڈا گلیاں بازاراں وچ کھڑ کے پروندے ہو ماں حسین دی راضی ہو وی میرا دل چاہندا ہے تو رات بستر تے وی رووے میں بھی پیندا تساں بھی پینو مینوں جتنا لبا ہے میں اتنا اس طرح کٹ کے گری فرش پہ اماں کی دعا اب تلک سو نہیں پائی ہوں وفادار کے بعد ایک شعر سنو ایک شعر سنو بڑے حوصلے نال مینو پاک سیدہ دی عزت دی قسم ہے کوئی میرے ذہن چے بات نہیں کہ بندے آکھن بڑی مجلس پڑھی ہے حبیب رضا میرا دل چاہندا میں دو لفظ تینوں دے کے جاؤں اس نے دیکھی کم سنی میں اپنے دروازے پہ آگ شاباش بسم اللہ کراں چاچا بسم اللہ کراں اس نے دیکھی کم سنی میں اپنے دروازے پہ آگ اس لیے جلتے ہوئے خیموں میں گھبرائی نہیں اجے نہیں
بھائی جان بھائی 23 سال پہلے میں کتاب پہ پڑھ رہا نہیں سرکار دی ایک شیر میرے جگر چ لے گئے جڑا میں کفن چ نال لے جانا ہے باقی کوئی لفظ میں نے یاد نہیں رہا یہ میرے جگر دا روگ ہے اس تو میں اگے کی پڑھا شیر پڑھن تو پہلے بی بی دا واسطہ ہی میری گل سن 18 بھراواں دی لجپال بہن تے زندگی دی جڑی اوکھی رات آئی اس رات دا نام ہے شام غریباں ایویں گل ہے ایویں گل ہے چاچا شالا میں سمجھا لواں شالا اے جوان سن لین جل گیا تطہیر دا کعبہ جل گئی عباس دی سجدہ گا مالکان دے نام میرا زری پاک تے ہتھے ہاں ساڈے رون تے فتوے لانا لیا اسی ماواں بہنا دھیاں نواں نوں نال لے کے گلیاں بازاراں چ اج اس تو ماتم کر رہے ہاں جیڑا خیمہ ام البنین دے پتر درود پڑھ کے نصب کیتا او خیمہ مسلماناں نماز پڑھ کے ساڑیا تیاری کر ماتم دی تیاری کر جل گیا تطہیر دا کعبہ ویران دے یتیم اکٹھے کر کے میری سین سڑے ہوئے خیمے دی خاک تے رکھن بی بی ادن اما تلوار دے میں پارا دیواں ترٹی تلوار یا سڑی چوب ہاں جی میری سین پارا دیتا جی علی امیر المومنین دی دھی پارا دیتا جتھے سورج چڑھ دے تے جتھے لان دے اتھو تک ماتم ہویا اس جملے تے بی بی دا واسطہ ہی قبر تک میرا لفظ نہ بھولیں بھائی جان میں پڑھدا رہنا علی دے پتراں پارا دیتا علی دیاں دھیاں نہ ستیاں کراچی والیا جدو علی دی دھی ترٹی ہوئی تلوار نال پارا دیتا علی دے سارے پتر دریا دی مان تے سم گئے یا سیدہ یا سیدہ یا سیدہ فاتح شام راضی ہوگی فاتح شام راضی ہوگی شالا پتران زندگی ہوگی جدو علی دی دھی پارا دیتا جی نوکراں شالا جوانی امانو علی دے پتراں پارا دیتا علی دیاں دھیاں نہ ستیاں جدو علی دی دھی پارا دیتا علی دے سارے پتر دریا دی من وین میں او کرن لگا
جاندے تے رسیاں والے ہتھاں دی مہر اے زندگی دی اوکھی دعا منگ لویں بھائی جان من مولا دے علم دی قسم قبلہ اے جس دن میں وین لکھے ممبر تے پڑھن تو پہلے ترے چار دن میں آپ گڈی چ روندا رہیا منظوری اے اک دعا منگ لینا پارا شروع ہویا سامنے گھوڑا سوار میں اج تک نہیں چاچا جی پڑھیا بی بی پہچانیا نہ ہوئے میں اج تک نہیں پڑھیا بی بی آکھیا ہوئے اما فضائے لٹن والا کون ہے قبر تک میرا لفظ نہ بھولیں جن علی جیسا عالم عالمہ تسلیم کرے اس بی بی نو زینب آدن اپنے پیو دی ایک ایک ادا تو واقف ہی دھی علی دی میری سین ڈٹھا ہے سامنے بابا سامنے بابا تمہید ختم مسائب شروع زندگی جوانی مانے پہلی واری اس طریقے نال بی بی آدن چن چھپ جا میں نے پیکھے ملانا دے پین بی بی آدی یہ برکا کوئی نہیں بابا ملانا ہے بڑا ماں صاحب ہے تیاری ماتم دی کچھ قدمہ تے علی بادشاہ دا گھوڑا کے رکھے امات میں ازادار آن دی ماں دو ویت سرت رکھے پیو دے پاس کنڈ کر گیا دی وے بابا مک مان گئے وچ جنگ لہاں دے آویخ میں کلی رہ گئی حوصلہ حوصلہ ہاتھ نہ پلو نا بابا بڑے حوصلے نال بڑے حوصلے نال جی ہاتھ نہ جڑو نوکراں اٹھارہ بھراواں دی بہن پیا دی وے بابا مک مان گئے وچ جنگ لہاں دے آ ویکھ میں کلی رہ گئیاں میری ماں دیاں نواں زخمی چپ کر کے خاک تے حوصلہ حوصلہ بابا نوکراں نوکراں چاچا جی ہاتھ نہ جڑو جی جوانی مانے میں نوکراں روائندی تے او گل جندے پارے دار دا نام عباسا اج او پیا دی مک مان گئے وچ جنگ لہاں دے حوصلے نال حوصلہ بابا ساؤنڈ والے بھائی تھوڑی آواز زیادہ کر ایک واری سارے مجمع چپ کرو میرے لو ویکھو لفظ سننا نہیں ویکھنا سامنے بابا بی بی آدن میرا نبیاں دا مشکل کشا بابا بابا تساں آن دی تکلیف کیوں کیتی ہے کل میں تواڈے کولوں جو لنگنا شاباش کل میں تواڈے ہاں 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 بلا بھی بابا وین پڑھن تو پہلے پتہ نہیں اسی جیندے کیویں پئے ہاں ایک قوم مر کیوں نہیں گئی فرمایا اللہ دی توحید نبیاں دی نبوت اپنی ولایت دی طرفوں تیرے حوصلے نو سلام کرن آیا ابر کا لٹا کے پیکی پگ بچاون والی دھی دو پتر مرا کے پیکی نسل بچاون والی دھی اکبر دی برچی اصغر دا تیر قاسم دے سیرے غازی دے بازو حسین دی ازرواں پتراں بھراواں دے مکان جھل نہیں آیا جنا حبسینے دے نہ ہوئے بی بی دی نہ ہوئے بابا میرے بھرا مارے تیری ولایت پیچھے پتر مارے تیری ولایت پیچھے مہمان مارے تیری ولایت پیچھے بابا جے اکھ دے ٹبیاں چ دھی گل پوچھ لوی پوچھ زینب او ماتمیا میری سین پیو دے گل چ بھائی بھائیاں تے رو کے آدھی پوچھ شمر کولو کیوں لٹے آئے سے ہائے داج میری دھی کبرا
يا حسين جي بابا جي مولا دي قسم میں ڈردا پیا میں پڑھنا کیویں تے نانا جوانا اچھا تہاڈا دل بن گیا ہے بی بی دا واسطہ جتنے مجمع میں سید ذرا ہاتھ کھڑا کرو الحمدللہ تہاڈی کنیز دا بیٹا اے ہاتھ بدی کھڑا تہاڈے ہاتھ میں اس واسطے کھڑے کرائیں دیو اجازت مایو مسائے پڑھا جس وجہ تو بار بار خون پیا رہندا ہے جنہ جھولیاں دے پتر نہیں منگ لویا ہے اللہ تینوں ایک دھی ضرور دے وے چاچا جڑے دھیاں تے پیو بیٹھے ہو مینوں بول کے دسو جادو گھر جاندے ہو دھیاں نوں کیویں ملدے ہو اما تمیاں دنیا دا دستور ہے پیو ویڑے وچ آوے دھی پیو اگے سر جھکاندی ہے پیو ہمیشہ چاچا جی دھیاں دے سراں تے ہاتھ رکھدے ہیں منگ لوی مت آخری ہوے بھائی آواز زیادہ کر بی بی دا واسطے آواز زیادہ کر پیو گھر آوے دھی سر جھکاندی ہے پیو دھیاں دے سراں تے ہاتھ رکھدے ہیں علی گھوڑے تو لتھن کوشش کی دیئے جو میں آن دی ماں دے سر تے ہاتھ رکھا او کراچی آلیا علی دی دی پیو دا ہاتھ دعا ہاتھ نال نپ لیا علی فرمائن نر زینب میں سر تے ہاتھ کیوں نہ رکھن دے دی اچھا وین کر گیا دی وے بابا نہیں رات رک دی میرے زخم ماتم کر ماتم نہیں رات رک دی میرے زخم آچو نہیں رات رک دی میرے زخم نہیں رات رک دی میرے زخم آچو نہیں رات رک دی میرے زخم آچو بی بی آدیا بابا اینا اتنا تیرے پترانو نہیں ماریا جتنا دریا دیا رو رو کے آدیا اکبر دا قاتل رت رک دی میرے زخم آچو نہیں رت رک دی میرے زخم مومن تشریف رکھیں یہ تھے جناب حبیب رضا حیدری صاحب ملتمس ہوں